of the problem, I think, is that we imagine that the Quran can be read as we usually read a book. As though we can curl up with it on a rainy afternoon with a bowl of popcorn within reach. As though God, and the Quran is entirely in the voice of God speaking to Muhammad, were just another author on the bestseller list. Yet the fact that so few people do actually read the Quran is precisely why it's so easy to quote. That is, to misquote. Phrases and snippets taken out of context in what I call the highlighter version, which is the one favored by both Muslim fundamentalists and anti-Muslim Islamophobes. Or take the infamous verse about killing the unbelievers. Yes, it does say that, but in a very specific context. The anticipated conquest of the sanctuary city of Mecca, where fighting was usually forbidden. And the permission comes hedged about with qualifiers. Not you must kill unbelievers in Mecca, but you can, you are allowed to, but only after a grace period is over. And only if there's no other pact in place. And only if they try to stop you getting to the Kaaba. And only if they attack you first. And even then, God is merciful, forgiveness is supreme, and so, essentially, better if you don't. Chapter 22, verse 39. Permission to take up arms is hereby granted to those who are attacked. They have suffered injustice. God has all the power to give them victory. A good Muslim, if Islam is under siege or the community is under siege, has the right, indeed may have the obligation, to defend his faith or her faith, the community, or oneself. Chapter 16, verse 90. Behold, God enjoins justice and the doing of good and generosity toward one's fellow men, and he forbids all that is shameful and all that runs counter to reason. But other verses in the Quran command Muslims to rise up in arms against non-believers. In 1998, Osama bin Laden quoted one of these verses. Fight and slay the pagans wherever you find them. Seize them and take them captive and lie in wait for them in every stratagem of war. Osama bin Laden quoted from the Quran and also the example of the Prophet in order to try to justify his actions and the actions of these other radical leaders in pursuing their form of jihad. But Muslim and non-Muslim scholars alike point out that bin Laden's use of the Quran is selective and distorted. What's interesting is that when we go back and look at the verses of the Quran that bin Laden quotes, he plays with them in a way to make them seem more military than in fact they are. He quotes one verse that talks about the need to fight and kill the unbelievers. And that's where he stops. But the verse continues. It also says, but when the enemy ceases to be a threat, when it ceases to fight, you know, then remember that God is merciful, remember that, you know, warfare is not the primary way that you should go. ألصق بالنبي عليه الصلاة والسلام فيما بعد بأنه يتوسع أنه يقاتل على أساس اختلاف الدين. أنا من خلال تتبعي للتاريخ كنت أؤمن بهذا حتى بحثت كل الغزوات النبوية وكل السرايا التي نسبت إلى النبي إلى عهد النبي عليه الصلاة والسلام حوالي 27 غزوة و 83 سرية أو فوق 80 سرية. السرية هي التي لا يخرج فيها النبي مقاتلا والغزوة التي يكون النبي على رأس الجيش كلها ضد محاربين معتدين كلها ضد أعداء شرعيين فلذلك غزوة بدر مثلا ضد كفار قريش أحد ضد كفار قريش وقد أتوا المدينة الخندق ضد كفار قريش الحديبية كانت صلحا مع كفار قريش خيبر كانت في حلفها مع قريش ومع الغساسنة وبقايا أهل المدينة ويعدون للهجوم على المدينة عدو مشروع حنين هوازن قامت بإعداد الجيش وأيضا بحلف
عندما أرسل لهم أبو سفيان أبا عامر الفاسق وكان معه أناس وحرضوا هوازن ويريدون الحلف، وكان قائد الحلف العام الروم، أمريكا ذلك العصر، يعني الروم كانت هي تحرض الغساسنة وتحرض لها رسل، الوثائق الرومانية تكشف أن لها اتصال مع كفار قريش ومع المنافقين ومع اليهود وتريد التحريض. وكذلك الفرس أرسلوا عن طريق بادان في اليمن، أرسلوا من يريد اعتقال النبي وتسليمه، يعني الدول العظمى في ذلك الوقت تريد إطفاء هذا النور المحمدي، هذا النور الإلهي المتمثل في القرآن وهذا النور المحمدي. فلذلك الحروب التي تحدث أحيانا قد لا نرى علة الاعتداء، يعني قد يظهر لنا مثلا، طبعا هذا استطراد في سيرة النبي عليه الصلاة والسلام، قد يرسل النبي سرية إلى علي بن حاتم في حائل، يرسلها من المدينة حوالي ما أدري كم بالكيلوات، لكن حوالي 400 كيلومتر من المدينة إلى حائل. أنت قد ترى أن هذا هكذا، المؤرخون المسلمون قد لا يهتمون بالسبب الذي من أجله بعث النبي عليه الصلاة والسلام هذه السرية إلى حائل، لكن بالبحث ستعرف أن عدي بن حاتم كان قد نسق أو مع الغساسنة ومع الروم ويجمع الأعوان ليهجم على المدينة. إذن كذلك في سرايا النبي وغزواته لم يكن إلا وفق هذه الآية، وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا، لم يعتدي النبي. ولم بالدليل على هذا في السرية، سرية عدي بن حاتم هذه، أن السرية تجاوزت قبائل لم تكن مسلمة، تجاوزتها إلى عدي بن حاتم. إذن لو كان القتال على أساس الكفر لقاتلوا الأقرب فالأقرب من القبائل، لماذا ينطلقون إلى قبيلة بعيدة؟ لماذا قاتلوا قريش وأبقوا خزاعة لم تكن مسلمة؟ خزاعة وبني سليم كانت بين مكة والمدينة. نعم بنو سليم ركز عليهم النبي عليه الصلاة والسلام بعد معركة، بعد مذبحتي بئر معونة والرجيع قام بها بنو سليم، وبنو سليم هم حلفاء قريش أيضا، وزعيم بني سليم حليف أبي سفيان أبو الأعور السلمي ووالده حضروا أحد وشاركوا في قتال المسلمين، فهذا عدو مشترك، يعني مثل بني سليم السرايا التي عدو أعداء مشتركين، مع أن النبي بعث بعض السرايا خاصة سرية بني سليم الثانية لتعليم القرآن ولم يبعثها للقتال، لكنهم ذبحوا. فالمقصود هنا أن المؤرخون المسلمون لم يعولوا على هذه الآداب القرآنية في وجوب قتال المعتدين فقط، وليس على أساس لا توسع في المناطق، ولا على أساس جلب أموال، ولا على أساس عرض هذا العروضات الثلاث، الإسلام والجزية والحرب، لها تفسير آخر تماما في القرآن قد نأتي إليه لما نأتي لسورة التوبة إن شاء الله. إنما تمت عسكرة الإسلام وأظهر كأن السيف هو الأصل، ما عندهم وقت للمعرفة ولا تدبر الكتاب ولا لا لا لا، خلاص الأخبار مثل اليوم تماما، اليوم تطغى الأخبار السياسية، يعني قد تجد أحدهم لا يقبل منك أي فكرة ما دام أنك لست معه في الموضوع السياسي الفلاني، لا يقبل منك، هو خلاص استولى، استحوذ عليهم هذا الحدث مثل ما استحوذ الشيطان، قال استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله. ولهذا أنا أعتقد عموم آيات القتال في القرآن مفهوم له مصداق، أعزائي مصداق. إذن زماني ومكاني له فوق الزمان والمكان، زماني ومكاني لابد أن ترجع إلى ماذا؟ إلى ظروفي الخاصة بي.